انتخبوني واطلبوا ما تريدون. ما تعبت من البوق، واللي ينتخبني ننطيه طباخ تركي. والله هذا مبين شريف. توا مو قلتلها كافي بوق؟ شوكت اشو ما اتذكر. وثانيا شلون عرفت الشريف؟ قاعد يمها؟ لا، مبين من كلامها فصحى، يعني مو على مود الطباخ. لا يا طباخ. اقول لك ابو جاسم، انت ليش ما ترشح للانتخابات؟ ارشح واني منين لي فلوس؟ ثانيا منو ينتخبني؟ أول شي نسحب إلك قرض 50 مليون، ومن تفوز تطلع أضعافها. ثانيا نطبع صورك في أماكن عام حتى عالم يشوفوك. أبو حسين شو جني ضاحك بالصورة، لا عالم بعدين يضحكون علي. وانت شو وقت ضاحك؟ وجهك 24 ساعة محبس. ثالثا لازم تطلع في التلفزيون على قناة معروف وتكذب شكم كذبة براس الوادم، وتكون هم منطيك ثلاجة وخلاط ومن هالكلاوات. اللي ينتخبني ننطيه ثلاجة. أبو حسين أخاف ما نفوز. لا تخاف، فوزنا إن شاء الله. نتائج طلعت وانت محصل صوتين ونص. هسه صوتين افتهمناه، والنص شنو؟ مو هذا واحد حجي اجا وقال اريد اصوت واحد ما عنده صوت كتير، اريد اسوي خير، والتاني يوم مات. ها وهذا السبب اللي حسب نص صوت.